بس ضربه ايه السينه هنا ايه السينه يا اي نورا كرو نيره كرو ايه بينغاو يجاندا اجي خلو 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 ها ها هون ٹھیک ایتھے ٹھیک بند کر چلا کم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ وحدہ سید الرسل وخاتم الانبیاء اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات وقال تعالى في موضع آخر وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا قال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين أو كما قال عليه الصلاة والسلام وما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله فيمن عنده جس دور پہ دنیا تھی نازا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اغیار کا جادو چل بھی چکا ہم ایک تماشا بن بھی چکے آپس میں تو لڑنا یاد رہا دشمن سے ٹکرانا بھول گئے یہ ذکر مبین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین دنیا کے تو نغمے سیکھ لیے عقبا کا ترانہ بھول گئے ہم قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ عز اسمہ جل ذکرہ ولا الہ غیرہ دی پاک ذات واسطے خاصے بے شمار لا تعداد ان گنت درود و سلام امام الانبیاء سید الاولین والآخرین امام المتقین امام المجاہدین شفیع للمذنبین سراج السالکین رحمت للعالمین کونید تاجدار امت غم خار میرے اور تساں دے دلاں دی بہار
حضری اور تسا تمام خاتین و حضرات دی تشریف آوری اپنی رحمت دے نال قبول فرمائے، بالخصوص اس مسجد خطیب و مدرس فضیلت الشیخ حضرت مولانا قاری عبد الرشید سلفی صاحب حفظہ اللہ سبحانہ و تعالی اور انہ دے دیگر جماعتی رفقا معاونین منتظمین ذمہ داران جنہاں نے بڑی محنت کوشش کاوش پیار محبت دے نال اج دے خوبصورت پروگرام نو سجائے، اج دی اس محفل دا انعقاد اہتمام انتظام فرمایا۔ میری دعا ہے اللہ تعالیٰ سبنا دی محنت محبت پیار اس کوشش و کاوش جستجو نو اپنی رضا و رحمت دے نال قبول فرمائے، دنیا آخرت دی کامیابی اور عزت دے نال مالا مال فرمائے۔ تسی زیارت فرما رہے ہو اسٹیج پر میری جماعت دا سرمایہ، میری جماعت دے نامور جید علماء کرام و قراء کرام اور مدرسین ادام بحمد اللہ تشریف فرمانے، بابا جماعت حضرت مولانا مرزا محمد یوسف صاحب بحمد اللہ تعالی جلوہ گھر نے، اور میرے دائی جانب فضیلت الشیخ استاد القراء محترم جناب حضرت قاری اظہار احمد رسول نگری صاحب محتمم جامعہ عزیزیہ سہیوال ناظم اللہ مرکزی جمعیت اہل حدیث ذرا سہیوال تشریف فرمانے، اور انہ دے نال نال حضرت مولانا شیخ امجد فروق عدیر صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تفسیر سہیوال اور حضرت شیخ مولانا رمضان منطقی صاحب حفظہم اللہ سبحانہ و تعالی اور دیگر علماء کرام تشریف فرمانے۔ میری دعا ہے اللہ تمام علماء دی خطبہ دی مدرسین دی اللہ قدم قدم تے حفاظت فرمائے، مینوں تانو ساریاں نو اللہ زندگی شان والی ایمان والی دے دے اور موت بھی اللہ شہادت اور ایمان والی نال مالا مال فرمائے، سب کہہ دو آمین۔ میں مبارکباد پیش کرنا انہاں بیٹیاں نو، انہاں اپنے بچیاں نو، اپنے حفاظ کرام نو جنہ نے اپنے سینے دے اندر اللہ سبحانہ و تعالیٰ دا قرآن محفوظ فرمایا ہے، اور انہاں دے بچیاں دے والدین نو بالخصوص اساتذہ کرام نو دعا ہے اللہ انہاں بچیاں نو اپنے والدین واسطے اپنے اساتذہ کرام واسطے اللہ انہاں بچیاں نو صدقہ جاریہ بنائے، میرے معاشرے اور سوسائٹی واسطے انہاں بچیاں نو نیک نامی دا باعث بنائے، اور یہ بھی میری دعا ہے اللہ جو میرے بھائی جو میری بہنہ بے اولاد نے اللہ تیرا بے اولاد ہونا تیری عزت ہے، تیری خوبی ہے، تیرا شان ہے، اللہ تیرے بندیاں دا بے اولاد ہونا ایب تصور کیتا دھند ہے، مالکہ تینو خالق و مالک ہونے دا واسطہ ہے، اللہ قادر قدیر اور مقتدر ہونے دا واسطہ ہے، جنہ کا رندر رون کا نے اللہ اولادا نے اللہ اپنے رحمت دینار نرینہ اولاد جیسی نعمت رن مالا مال فرما، اللہ جو میرے بھائی میری بہنہ صاحب اولاد نے اللہ انہاں بچیاں نو نیک بنا دے، اپنے والدین دی اکھاں دی ٹھنڈک بنا دے، اللہ دین دے دائی اور سپاہی بنا دے۔ حضرات محترم میں بڑے ہی اختصار دے نال قرآن و سنت دی روشنی دے اندر چند باتاں قرآن دے حوالے کر کے انشاءاللہ بات نو کلوز کراں گا۔ دعا کی دیئے میری زبان وچوں کوئی ایسا جملہ نہ نکلے جس کا مینوں یا تساں نو فائدہ نہ ہوئے، اور یہ بھی دعا کرنا کہ میری زبان اللہ کم الحاکمین ایسے کلمات اور ایسے اللہ پاک باتاں کہلوا دے جرا میرے واسطے تہاڈے واسطے اللہ دی توفیق نال نجات دا باعث بن جائے۔ دعا کی دی اللہ شرح صدر فرمائے، نیکی اور عبادت سمجھ کے کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات گلہ ذرا دھیان نہ سنیے، آج امت مسلمہ جن حالات دو دوچارے، مسلمان جس قدر پریشان خار رسوا بے بس اور بے کس نے، مجبور اور مقہور اور مظلوم نے، شاید اس طرح دا پہلے مسلمان دے وقت نہ آیا ہوئے۔ حضرات محترم میری ملت دو نوجوان بھی پریشان ہے، بزرگ پریشان ہے، ماں بہن بیٹی پریشان ہے، ایک وقت وہ ہویا کردہ ایک کمانے والا کردے سارے افراد کھانے والے بڑا سونا تے ستھرا تے اچھا گزارا ہویا کردہ، جبکہ مال و در دی پروانی دولت دی ریل پہ دنیا دا ساز و سامان سونے آ تیرے ملک پاکستانی سرزمین سونا اگر رہی ہے، حالات انہیں ٹائٹ ہو چکے نے، جنہیں کھان والے انہیں کمان والے دے پوری
پوری نہیں پیندی ہر بندہ کہندا مولانا پریشانیاں جانے چھڑ دیاں حضرات محترم اگر میں مسلماناں دی ذلت دی علت بیان کرا اگر مسلماناں دی تباہی دی اسباب اور وجوہات رو بیان کرا ایک بڑا لمبا چوڑا ٹاپک ہے پھر کدی انشاءاللہ گلا ہون گیا آئیے اپنے موضوع دی مناسبت دے حوالے دے نال ایک بات عرض کرنا چاہنا علماء موجود نے قراء کرام موجود نے مدرسین اعظم موجود نے حضرات میری جماعت دے ذمہ داران موجود نے میں یہ بات علاوہ جی بصیرت کہنا چاہنا سن لیجئے جڑی قوم اللہ دے قرآن کو دور ہو جائے جڑی قوم اللہ دے قرآن کو دور ہو جائے سن لیجئے جڑی قوم رسول اللہ دے فرمان کو دور ہو جائے کدی سکھ دی زندگی نہیں پا سکدی حضرات اے بات میں کوئی نہیں کہہ رہا آئیے اللہ دا قرآن سنیے امام الانبیاء دا سچا فرمان سماعت کیجئے توجہ چاہنا امام الانبیاء جناب محمد رسول اللہ تھوڑا جا ہو راسرا کرو کوئی تھوڑے کو ڈیمانڈ نہیں کوئی میرا مطالبہ نہیں سبحان اللہ کہنا دل کرے تے کہہ لیا جے نہ کرے تے نہ کیا جے لیکن تو درود پاک پڑھنا پینا ہے میری زبان دے بار بار نبی پاک دا نام آئے گا محبت نال پیار نال راج راج کے تے گج بج کے درود پاک پڑھنا میں یہ سمجھنا بڑا بخیل ہے وہ انسان البخیل الذی ذکرت عندہ ثم لم یصلی علیہ لہذا کنجوسی دا مظاہرہ نہ کرنا محبت نال درود پاک پڑھنا اور کری عبدالرشید صاحب فرما چکے نے تواڈے واسطے کھانا تیار ہے الحمدللہ تعالی تواڈی ضیافت دا اہتمام ہے تواڈی خدمت دا انتظام ہے اور جنی تواڈی انرجی ضائع ہوئے گی انشاءاللہ ساری پوری ہو جائے گی ویسے میرا اپنا مزاج ہے درود پاک تسی پڑھو گے میں حوصلہ ملے گا تقویت ملے گی میری تھکاوٹ لے جائے گی اور ذرا تیار نہ سنیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ تجبات اللہ جل شانہ نے اپنا پاکیزہ مقدس متخر افضل اعلی اوچا تو سچا کلام نادل فرمایا حضرات مال کے کائنات دا قرآن سورہ پر سورۃ طہ بال کے کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَى حضرات اللہ دا قرآن ہے اے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا سنیا ہے اعلان کر دیجئے توجہ کریں اپنے پریشانی دیا گلا کرنے والے آئے اپنے بے بسی اور بے کسی دیا گلا کرنے والے آئے اپنے دکھا درونا رون مولانا پریشانیاں جانی چھڑ دیا حضرات رات یار نہ سنی اللہ دا قرآن اللہ توفیق دے وے کر جا کے سادہ قرآن دا ترجمہ پڑھے آ جائے مال کے کائنات نے فرما اعلان کر دیجیے کا سنیا ہے جڑا بندہ میرے ذکر کلو اعراض کر جائے گا علماء تشریف فرمانے حضرات ویسی ہار وہ عمل جو اللہ پاک دا قرب حاصل کرن واسطے کیتا جائے انہوں اللہ پاک دا ذکر آکھیا جائے گا اپنے علماء دی موجودگی کی بات ارد کرنا چاہنا حضرات قرآن پاک دی نص بات ارد کرا ہار وہ عمل جو اللہ پاک دا قرب حاصل کرن واسطے کیتا جائے انہوں اللہ دا ذکر آکھیا جائے گا لیکن حضرات میں بات چھڑ کر کرا یہ قرآن بھی اللہ دا شکر ہے تے بولو نماز دی ادائیگی بھی اللہ دا حضرات میں نے کہیں دا مالک کائنات دا قرآن شروع جی شیخ محترم آیت مبارکہ تلاوت کر چکے نے بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ
اللہ سبحانہ وتعالی نے اس آیہ مبارکہ دی اندر اپنے قرآن و ذکر رکھے آئے قرآن دے ایک اور مقام سماعت کی 21واں پارہ سٹارٹ ہو رہے آئے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون حضرات قرآن اللہ دا ذکر ہے نماز یاد آگی اللہ دا ذکر ہے بات بڑی مختصر کر آگا اعلان کر دیجئے تیڑا بد نصیب میرے ذکر کلا اعراض کر جائے گا توجہ کری سونے آویر آئے اللہ دا قرآن ہے فَإِنَّ لَهُمْ مَعِيشَةً ذَرْكَائِ اللہ دے شکر کر اراد دا نتیجہ توجہ کری توجہ رما موجود نے قرآن کریم کر دوری دا نتیجہ اللہ دا قرآن لوگو ایسے بندے دی دنیا بھی تنگ ہو جائے گی قبر بھی تنگ ہو جائے گی قرآن چھوڑا دانا دی جائے اے دنیا دیا سلطہ مقدر بن جان گیا اے دنیا دیا پریشانیا مقدر تنصیبہ بن جان گیا آ سونیا میں دعوتے فکر دینا چاہنا ہے اگر پریشانی کو لنا جاتا چاہنا ہے اگر دکھا کو لنا جاتا چاہنا ہے اگر خوشحال وہ بننا چاہنا ہے اگر دنیا آخر دی کامیابی چاہنا ہے اگر دنیا آخر دی سچ چاہنا ہے آن اس کا بلے بننا ہو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سینہ پاک دے اللہ نے قرآن نازل فرمایا ہے مشہور جو آیہ مبارکہ پڑھ کے آیا ہے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات آقا سونا اعلان کر دیجئے اللہ ایمان والیانو استاد بلندیاں تا فرمائے گا سنو سنو آقا سونا اعلان کر دیجئے جو اہل علم نے جو علم والے نے جنہوں اللہ پاک نے علم دی دولت نے مالا مال کیتا ہے آقا اعلان کر دیجئے کہ علم دی بدولت اللہ دنیا آخرہ دی عزت نال مالا مال فرمائے گا علم دی وجہ تو اللہ بلندیاں تا فرمائے گا میں سادہ دی بات کرنا چاہنا ہے علم دی وجہ تو اللہ عروج نصیب فرمائے گا علم دی وجہ تو اللہ عزت نصیب فرمائے گا کوئی میرا ساتھی ناراض نہ ہوئے علماء موجود نے حضرات سنو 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 میں بات اعلیٰ وزیر بصیرت کہاں گا سنو عرض کر رہے ہیں کوئی میرا ویر بھائی ساتھی ناراض نہ ہوئے میں اپنے علماء دی موجود کی جو بڑی بڑی بات دی جسارت کر لگا لوگوں سنو توجہ کیجئے انگلش علم نہیں ریاضی علم نہیں سائنس علم نہیں حضرات تیری بائیو علم نہیں یہ ہنر روزی کماندہ طریقہ تے شریکہ ہے حضرات لوگوں نے گاڑ کرندہ کا طریقہ تے شریکہ ہے انگلش ریاضی سائنس کمپیوٹر علم نہیں حضرات علم کسی دا نام ہے علم اللہ دے قرآن دا نام ہے علم رسول اللہ دے فرمان دا نام ہے ایک بندہ ایم فل کر گیا ہے پی ایچ ڈی کر گیا ہے ہاں جی بڑی فرفر انگلش بول دا ہے میں انہوں جاہل تصور کرنا ہے انہوں علم نہیں کیا سکتا وہ عالم نہیں علم والا نہیں ہو سکتا علم والا او انسان ہے جنہوں قرآن دی اللہ نے نعمت اللہ مالا مال فرمایا ہے اور جنہوں اللہ پاک نے رسول اللہ دی حدیث دی جناب سمجھ بو جاتا فرمائی ہے میں اللہ کو دعا کرنے اللہ سانو سارے علم والی نعمت اللہ مالا مال کہو آمین اللہ قرآن و حدیث نو سمجھن دی توفیق دے دے اللہ قرآن و حدیث نو پڑھن پڑھان دی سکھن سکھان دی توفیق دے دے اور سنو امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلى الله عليه وآله وسلم نے تکلم فرمایا مشہور ایک حدیث مسلم دی پڑھ کے آیا ہے سیدنا پیارے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وارضا حدیث تجب بیان کر دیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دے لوگ ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ويضع به آخرين لوگو سن لو بے شک اللہ جل شانہ اس قرآن دی وجہ تو قوم عزتاں تا کر دیا کر دے نے حضرات بادشاہ کا کرنا چاہنا ہے نبی علیہ السلام دا فرمان عظیم ہے لوگو اے قرآن پڑھن والے قرآن پڑھان والے قرآن دی عصمت نو سلام کرنا ہے حضرات میں حفاظ کرام دی عصمت نو خراج تحسین پیش کرنا ہے قرآن پڑھنے والے قرآن پڑھان والے قرآن سیکھن والے قرآن سنا سکھان والے قرآن سمجھن والے قرآن سمجھان والے اے قرآن سنن والے قرآن سنان والے قرآن تے عمل کرنے والے قرآن دا نفاذ کرنے والے امام الانبیاء علیہ السلام فرماندے لوگ اللہ ایسے لوگوں نو دنیا آخرت عزت کامیابی نال مالا مال فرمائے گا آجا داو دے فکر دینا جانا سونے قرآن دے قریب آپ قرآن نال جڑ دا اپنے بیٹیاں نال قرآن پاک نال جوڑ دے اپنے بیٹیاں قرآن حدیث نال جوڑ دے میرا ایمان اللہ کدی ضائع نہیں کرے گا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا لوگ اللہ قرآن دی وجہ تو دنیا آخرت عزت نال مالا مال فرمائے گا اللہ دنیا آخرت کامیابی نال مالا مال فرمائے گا آئیے مسلم دی حدیث سماعت کیجئے ابی حریرہ رضی اللہ تعالی عنہ وارضا حدیث تجربہ بیان کر دیں اللہ دے پاک پیغمبر امام الانبیاء علیہ السلام فرماندے نے وما اجتمع قوم فی بیت من بیوت یتلون کتاب اللہ و یتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینہ اللہ دا قرآن بھی سچا ہے رسول اللہ دا بولا فرمان بھی بولو بولو نبی دا فرمان بھی امام الانبیاء علیہ السلام نے فرمایا لوگو جدو کسے گھر دی اندر ہے اللہ دے گھر وچ کسے گھر دی اندر ہے مساجد وچ کسے مسجد دی اندر ہے جامعات وچ کسے جامعات دی اندر کچھ لوگ جمع ہو گئے اے قرآن سنن والے قرآن سنان والے قرآن سیکھن والے قرآن سکھان والے اے قرآن سمجھن والے قرآن سمجھانے والے نبی دا فرمانے کے لوگوں ایک قرآن پاک نال محبت پیار دے وفا دا نتیجہ نزلت علیہم السکینہ اللہ ایسے لوگوں زندگی سکون والی نال مالا مال فرمائے گا سکون قرآن نال برکت قرآن نال چین قرآن نال حضرات نہیں سمجھے اللہ دا قرآن سنیے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اطمینان سکون برکت چین اللہ دے قرآن نال اور میں تاں تے کہا کرنا کہ ساڈی قسمت رب دی کتاب آ گئی اللہ تیری وڈا تیرا دیا رضینا قسمت الجباری فینا لنا علم ولل جخالی مالو اللہ بڑے راضیا ساڈی قسمت تے رب دی کتاب آ گئی دیکھو رحمت کیویں بے حساب آ گئی
لوگو اللہ دا قرآن عظمت والا توجہ کیجئے لوگو اللہ دا قرآن عظمت والا ساری کائنات وچ بہت برکت والا اے دھیڑے مدنی نو ملیا او رحمت والا اے لیلۃ القدر اترن نو رات آ گئی ساڈی قسمت رب دی کتاب آ گئی لا تلاشی تیرے سامنے کائنات ہے لا تلاشی تیرے سامنے کائنات ہے اے بدلی انجیل زبور تورات ہے میرے مدنی دے قرآن دی کیا بات ہے بن کے ختم نبوت دا تاج آ گئی ساڈی قسمت رب دی کتاب آ گئی لوگو آدم نو معافی لی آیت ملی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لوگو آدم نو معافی لی آیت ملی ہزار آیتاں دی سانو تلاوت ملی حشر دا دن سفارش شفاعت ملی اے نور کبراج پر مہتاب آ گئی ساڈی قسمت رب دی کتاب آ گئی وفات کرام دی عظمت نو سلام کرنا اس دے حافظ تے قاری دی کیا شان ہے اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے تے اللہ دا قرآن ہے حشر دا دن تے خلقت پریشان ہے بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی ساڈی قسمت رب دی کی کتاب آ گئی میں دعا کر لگا آمین آخیا دے اللہ آخری جد گھڑی آوے ہر مسلمان دی لب تے جاری تلاوت ہو قرآن دی آخو آمین اللہ قرآن پڑھ دیا موت آ جائے اے ہنے موت نہیں پیندی کہو آمین بدی نو ڈر کوئی نہیں اللہ جدو موت آئے ساڑی زبان تے قرآن پاک دی کو سونی جی آیا مبارکہ جاری کر دینا آخری جد گھڑی آوے ہر مسلمان دی لب تے جاری تلاوت ہو قرآن دی ایخو خواہش طاہر دی ہے مر جان دی ایویں خواہش طاہر دی ہے مر جان دی پیر ڈولے لج پل سرات آ گئی ساڈی قسمت رب دی کتاب آ گئی بیسیوں دلائل میرے سامنے بیسیوں احادیث و تجربہ میرے سامنے جو بات مرد کرنا چاہنا آئی اللہ دا واسطہ دے غور و فکر کیجیے قرآن نہ جڑ جائیے قرآن دے قریب آ جائیے خود قرآن اور محبت دے پیار دے وفا کیجئے سکھن دی کوشش کیجئے اپنے بیٹیاں نو قرآن پاک نو جوڑ دیجئے اللہ اس صدی قسم اللہ کدی ضائع نہیں کرے گا نزلت علیہم السکینہ اللہ سکون والے زندگی نصیب فرمائے گا اللہ برکت والی چین والی زندگی نصیب فرمائے گا مالک کائنات دا قرآن بسم اللہ الرحمن الرحیم وننزل من القرآن وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا اور سنو میں کسے تے اعتراض نہیں کردا تحدیث نعمت دے طور تے گل کرن لگا علماء موجود نے نمبر زہر صاحب تشریف فرمائے میری بات نے صلاح تائید کرن گے بڑے بڑے دانشور جلوہ گھر جو حضرات یا نہ سنیا دے عرض کیتا عزت سکون برکت قرآن پاک دے نال اللہ دی عظمت و صدقے جاواں لوگو سنو اللہ دی زمین دے اوپر تے نیلی آسمان دی چھت دی نہیں تے بالخصوص تیرے ملک پاکستان دے اندر سب تو کم معاوضہ تے سب تو تھوڑا وظیفہ
تے سب تو تھوڑی تنخواہ میرے ائمہ کرام دیے علماء کرام دی خطبہ کرام دی تنخواہ کسے دی مہینے دی 20 30 25 30 ہزار روپیہ شاید ایک ایسی جماعت ہوئے گی جڑے کو 35 ہزار روپیہ مہانہ منتھلی اپنے استاد دی اور اپنی ماں پاک دی خدمت کردی ہوئے حضرات سنو سنو عرض کرنا چاہنا وقت امام تے تنخواہ 30 ہزار تے بچے پوچھو کہندا الحمدللہ 6 7 بچے گزارا کیویں ہوندا الحمدللہ اللہ دا شکر ہے پیسے مکدے ہی نہیں کدی خطیبہ نے روڈ بلاک نہیں جے کیتا کدی انہاں مولویاں نے حضرات ہڑتال نہیں جے کیتی کدی کھپنی پائی کدی قران دے قاری نے مل کے کدی حضرات دے ڈیمانڈ تے مطالبہ تے تماشا نہیں لایا جبکہ دیکھ لو دوسرے پاسے بڑے بڑے دانشور نے ہاں جی بڑیاں بڑیاں ڈگریاں نے اللہ اللہ کدی ڈاکٹراں دی ہڑتال کدی نرساں دی ہڑتال کدی ماسٹراں نے کھپ پائی ہے کدی ٹیچراں نے رولا پایا ہے کدی پروفیسراں نے رولا پایا ہے اور سنو ایسے ایسے بندے بھی نظر آئے نے پوچھو کسے وڈیرے کولو میں بڑے بڑے بندیاں نوں ملیا ہاں جی کنا کو منتھلی تنخواہ کہندا جی میری 1.5 لاکھ روپیہ میری منتھلی تنخواہ اور کہندا جی الحمدللہ کو 50-60-70 ہزار روپیہ اللہ دی توفیق نال میری مسجد بھی لے آندے نے ہور کہندا لاکھ روپیہ اتوں بھی آ جاندا ہے سمجھ آ گئی نا لاکھ روپیہ فضل ربی بھی آ جاندا ہے 8-10 جنگر بھی ہے نے 5-6 دکاناں بھی رینٹ تے دتیاں نے سجے کھبے بھی ساڈے بزنس ہے وے کوئی ٹیوشن سسٹر جناب قائم کر رکھے آئے بچے کہندا بچے تے دو ہی اچھے گزارا کیویں ہوندا ہے کہندا حضرت جی نہ پوچھو مہنگائی نے لک توڑ چھڑیا ہے ہاں اے دنیا دار لوگوں نے میں دیکھی ہے کروڑا اربا پتی بندے نو دیکھ کے خودکشی کردیا نو زہر پیندیا نو الوگو کیوں اے قرآن کولو دور نے رسول اللہ دے فرمان کولو دور نے آؤ اگر سکون تے برکت چاہتے ہو اللہ دے قرآن دے قریب آؤ اللہ دی عزت دی قسم اللہ دنیا آخرت دی سکون تے عزت تے برکت تے کامیابی نال مالا مال فرمائے گا اور سنو دو کو حدیثہ سنا میں گل مکاوا امام الانبیاء جناب محمد رسول اللہ بولو یار درود پاک پڑھو کھانا ملے گا امام الانبیاء جناب محمد رسول اللہ میں حوصلہ تن حوصلہ دے رہا تاکہ تسی تازہ رہو امام الانبیاء جناب محمد رسول اللہ اجے تو 8 بجے تھوڑے 12 بجے پہ نے کوئی لمبا جلسہ تو آئی نہیں بس 5-7 منٹ کی بات ہے نہیں کلو بات اپنی بات نے کلوز کرا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا لوگو اقرا القرآن فإنه یاتی یوم القیامۃ شفیعا لأصحابہ قرآن پڑھیا کرو کل قیامت دا دن ہوئے گا قرآن تہاڈا سفارشی بن کے آ جائے گا آئیے دوسری حدیث بخاری دی سماعت فرمائیے گا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء علیہ السلام فرماندے نے لوگو الماہر بالقرآن مع السفرۃ الکرام بررا والذی یقرا القرآن ویتتطوع علیہ شاق له اجرا او کما قال علیہ الصلاۃ والسلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا صحابہ اے قرآن دی تلاوت کرنے والا قرآن دا ترجمہ بھی جاننے والا ہے قرآن دی تلاوت کرنے والا قرآن دے معنی بھی جاننے والا ہے قرآن دی تلاوت کرنے والا قرآن دے مقاصد مفہوم بھی جاننے والا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ کل قیامت دا دن ہوئے گا اللہ موسد اور مقرر فرشتیاں دا ساتھ نزدیک فرمائے گا سن سن سونے آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ قرآن دی تلاوت کردا لیکن قرآن پڑھیا نہیں جاندا اٹک اٹک کے پڑھنے والا رک رک کے پڑھنے والا جوڑ توڑ کر کے پڑھنے والا نبی علیہ السلام دا فرمانے کے لوگو کل قیامت دا دن ہوئے گا اللہ سے بندے نو دور اجر نال مالا مال فرمائے گا کوشش کر سونے آ کوشش کر اللہ دو راجہ نتی فرمائے گا اور کی کریے کسی نے بندہ کو پیغام دے وے میسے دے وے اگر کسی نے بندہ درخواست کرے کہ پہی جان تو بھی قرآن پڑھیا کر اگو کہیں دا سلفی صاحب اے میری عمر نہیں رہ گی قرآن پڑھن والی میں کہا کی ہو گیا کہیں دا میں تترا بدرا ہو گیا کہیں دا میں اوور ایج ہو گیا میں لیمٹ کراس کر گیا میں حد لنگ گیا میں ہون نہیں پڑھ سکتا کیوں کہیں دا میرے زبان دے وال پہیں دے زبان میری جناب تھتھرا
فلاندی میں کہ نانا ڈنڈی نہ مار اے غیبتاں کرنی اون زبان دے وال او غیبتاں کرنی اون زبان دے وال نہیں پیندا چگلیاں کرنی اون زبان دے وال نہیں پیندا وڈیاں وڈیاں جناب تبرے تولنے اون تے گالیاں دینی اون زبان دے وال نہیں پیندا لمبے جوڑے قصے کہانیاں جناب بھیلیاں داستاناں ساریاں یاد رہ زبان دے وال نہیں پیندا اے جی قران دی واری اے جی زبان دے وال پیندا اے میں کہ نا نا سونیا ڈنڈی نہ مار مینوں گل جڑی سمجھ آئی اے میں بات کہنا چاہنا سن لو میں تو کہا کرنا او جنہ زباناں تے کنجر چڑھ جان پھر اوناں زبانہ تے قرآن نہیں آیا کردا ڈرامے دے نام یاد نے کنجراں دے نام یاد نے کنجریاں دے نام یاد نے اے فلمی ایکٹراں دے نام یاد نے ہاں ہاں سنیا غصہ نہ کری اے طرح طرح دے فلماں تے ڈرامے تے ویب سائٹاں دے نام یاد نے او جدوں زباناں تے گند آ جائے پھر قرآن نہیں آندا اللہ زبان پاک نصیب فرما دے کہو کہو آمین غصہ نہ کریے حضرات عرض کر رہے ہیں قرآن پڑھو پڑھو اللہ دورا جرنسی فرمائے گا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگ قرآن پڑھنے والا جھوم جھوم کے پڑھنے والا پیار محبت نال پیار نال پڑھنے والا بڑے مسیر نال قرآن پڑھنے والا کل قیامت دا دن ہوئے گا اللہ آپ ڈیمانڈ فرمائے گا اللہ آپ مطالبہ فرمائے گا یقال لصاحب القرآن اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیتن تک رہو حافظ قرآن اے قرآن پڑھن والے نہ بار بار پڑھے کوئی بھی ہوئے حافظ ہوئے غیر حافظ ہوئے ذرا بندہ ترتیب پڑھنے والا ٹھہر ٹھہر کے پڑھنے والا محبت نال پڑھنے والا حضرات تجوید قواعد ثوابت نال قرآن پڑھنے والا محبت پیار نال قرآن پڑھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں اللہ قیامت والے دن آپ آرڈر فرمایا کہ میرے بندے دنیا تے قرآن پڑھیا کردا اللہ اج میں اللہ آپ ہی آرڈر فرما رہے میرے بندے اے قرآن پڑھدا جا تے جنت دی منزلاں تے چڑھدا جا عزت ہے کہ نہیں او بولو عزت ہے کہ نہیں او مقار ہے کہ نہیں یقال لصاحب القرآن صاحب قرآن فرمایا جائے گا پڑھدا جا جنت دی منزلاں تے چڑھدا جائے اے پڑھدا جائے گا چڑھدا جائے گا بلند ہوندا جائے گا اعلان ہو جائے گا میرے بندے جتھے قرآن کریم دے اختتام ہوئے گا اوتے تیرا مقام ہوئے گا حضرات عرض کرنا جاننا او قرآن دے قریبوں میں تو کہا کرنا کہ تورات زبور انجیل بھی ہے تورات زبور انجیل بھی ہے پر بکھرا شان قرآن دائے رب چایا زندہ حفاظت آندا اے فیصلہ رب رحمان دائے تورات زبور انجیل بھی ہے پر وکھرا شان قرآن دائے رب چایا زندہ حفاظت آندا اے فیصلہ رب رحمان دائے توجہ کی دیئے ایک حرف دینے کی دا مل دی نال عزت بھی بے بہا مل دی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نال نسخائے اطمینان دائے تورات زبور انجیل بھی پر وکھرا شان قرآن دائے رب چایا زندہ حفاظت آندا اے فیصلہ رب رحمان دائے خراج تحسین پیش کرنا توجہ کی دیئے جیڑے پیار اے دینل پاگنے سو رب دی عزتاں پاگنے کون نہیں جاندا حضرت بابا جی کر یحیی رسول نگری رحمہ اللہ نو حضرات را تیار نسنے قرآن دی برکت ہے قرآن دی برکت ہے عرب و عجم دے استاد نے پوری دنیا جاندی اللہ دی توفیق نال اے قرآن دا اعزاز ہے او جڑے پیار اے دے نال پاگے نے سو رب دی عزتاں پاگے نے اے وزارت کرسیاں تو ود کے اے وزارت کرسیاں تو ود کے
اچا مرتبہ کاری قرآن دائے تورات زبور انجیل بھی پر وکھرا شان قرآن دائے رب چایا دن نہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دائے لوگ کل قیامت دا دن ہوئے گا ہوش حکم قارین پڑھ دا جا پڑھ پڑھ کے جنت چڑھ دا جا وناس تائی ہے جا تیری کاری صاحب وناس تائی ہے جا تیری اچا مرتبہ پڑھنا پڑھان دائے تورات زبور انجیل بھی پر بکھرا شان قرآن دائے مالک کے نادا قرآن بسم اللہ الرحمن الرحیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا یہی قرآن رہتا تھا سنیے یہی قرآن رہتا تھا ہر ایک مسلم کے سینے میں گھر میں ہو سفر میں ہو زمین میں ہو سفینے میں یہی تھا عائشہ و حفصہ و زہرا کی زبانوں پر مجاہد اس کو رکھتے تھے ہمیشہ اپنے جانوں پر اسی قرآن نے خالد کو سیف اللہ بنا ڈالا اسی قرآن نے حبشی کی عصمت کو بڑھا ڈالا ختم ہو جاتی ہے یارو تلاوت سے پریشانی مسائل کا یہی حل ہے اور سنور جاتی ہے زندگانی جاتے فکر ہے بناؤ آؤ بناؤ اپنے بچوں کو قرآن کے حافظ و قاری ملے گا تاج جنت کا اور خوش ہوں گے رب باری آخر دعوانا الحمدللہ رب العالمین جزاک اللہ خیر بارک اللہ دعا فرما دو جی مکر الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم محمد و آلہ و اصحابہ و ذریاتہ و اہل بیتہ اجمعین اللہم انا نسألك بأن لك الحمد لا إله إلا أنت وحدك لا شريك لك يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم وفقنا لما تحب وترضى اللهم إنا نسألك علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا میرے اللہ سارے حال تیرے میں فرما اللہ بڑے گنہگار اپنی رحمت دے نال معاف فرما اللہ اپنی شیان شان سارے تے اپنی رحمت دا نزول فرما میرے اللہ اپنے ذات تو علاوہ کسے نو کسے دا محتاج نہ کرنا اللہ سبنا دیاں لوڑا تھوڑا پوریاں فرما اللہ سبنا دے قدم قدم تے مدد اور حفاظت فرما اللہ فتنہ دا دور ہے آزمائش دا دور ہے افرتفری دا عالم ہے میرے الہی سانو ساری اور زندگی شان والی دینا اور موت بھی شہادت اور ایمان والی نال مالا مال فرمانا جو میرے بھائی جو میری بہنا بے اولاد نے اللہ نیک اولاد جیسے نعمت نال مالا مال فرما اللہ تیرا بے اولاد نہ تیرے عزت خوبی ہے میرے اللہ اللہ تو مسبب الاسباب ہے تو علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے میرے اللہ جو میرے بہن بھائی بے اولاد نے نیک اولاد نصیب فرما جو صاحب اولاد نے اللہ انہاں دی اولاد نیک بنا دے اللہ قرآن فہم نصیب فرما
نبی دی حدیث نال محبت اور پیار نصیب فرما اللہ اس مسجد نو اس مرکز نو قیامت تک آباد فرما اللہ اس مسجد جتنے بھی معاونین منتظمین ذمہ داران اللہ فوت ہو گیا صبر نو غریق رحمت فرما اللہ جنت وچ اعلی مقام نصیب فرما جو زندہ نے اللہ زندگی دی برکت فرما جو لوگ تیرے کرنو آباد کردے اللہ انہاں دے کرنو آباد فرما حضرت کار عبد الرشید صاحب دی منت کوشش اللہ قبول فرما جماعتی حباب دا تعاون پیار محبت وفا اللہ قبول فرما اللہ جنہ بچیاں نے قران نو اپنے سینے در محفوظ کیتا ہے اللہ مزید قران دے فہم نال مالا مال فرما انہ بچیاں نو اپنے والدین واسطے صدقہ جاریہ بنا اساتذہ واسطے صدقہ جاریہ بنا دے میرے اللہ میرے ملک پاکستان دی حفاظت فرما اندرونی بیرونی خطرات اور خدشات کل محفوظ فرما اللہ ملک پاکستان ساڈا کار اللہ دی حفاظت فرما اللہ تیر مالک ملک نے دا واسطہ ہے اللہ جڑے میرے پاکستان دے خیر خواہ نہیں تیرے سلام دے خیر خواہ نہیں اللہ انہاں تباہ و برباد کر دے برادا نشان بنا دے اللہ انہاں دا نسلاں تے بھی مقا دے اللہ جڑے پاکستان نال وفا کرنے والے محبت کرنے والے اور اللہ اسلام دے اسلام واسطے میرے تے کوشش قابض کرنے والے اللہ انہاں دی محنت کوشش قابض قبول فرما اللہ انہاں دے حوصلے بلند فرما پورے دنیا دے مسلمانوں دی مدد فرما بالخصوص اللہ فلسطینی دی مدد فرما اللہ فلسطینی دی مدد فرما امت مسلمان اتفاق و اتحاد نصیب فرما تمام مسلمانوں دے آئمہ لیڈرن اللہ غیرت حیا اور جذبہ جہاد مالا مال فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ علی نبی محمد وآلہ وصحابہ وذریاتہ وآل بیتہ اجمعین